ہوٹل دا انٹرویو ݙے۔ طبیعت صحت ٹھیک ہے، فٹ فاٹ ہو، خیریت ہے؟ کرم نوازی رب دی۔ سݨاؤ کوئی نواں تازہ۔ بس نواں تازہ کیا، ہر بندہ روندا پئے، ہیں نسل جناب بلہئی۔ مہنگائی کنوں؟ مہنگائی کنوں۔ آکھے وت مہنگائی جیڑھی عمران خان صاحب کر ڳئن۔ عمران خان تاں جیڑھا کیتی ہے، بھلا ہݨ ہوں کنوں زیادہ نہ کیتی ہے۔ ہݨ زیادہ تھی ڳئی ہے، پہلے زیادہ ہئی؟ سمجھ تاں ہݨ تھی ہے، پہلے تاں ولا کجھ گزران ہئی۔ اے آکھدن آہستہ آہستہ جیڑھا سستا تھی ویسے کم۔ ݙیکھو، تھیسے تاں توں ولا چنڳا، جیڑھا پاکستان دا خیر خواہ ہووے، او تاں توں فائدہ ہے۔ لیکن آپاں کوں اے جیڑھا پاکستان دا خیر خواہ ہوسے، مسلمان دا، او مسلمان تاں چنڳا ہے۔ جی ہاں۔ عمران خان ہووے توں اے ہوون، جیڑھے ہوون۔ لیکن تساں ہݨ کیا آکھݨ چاہندے ہو حکومت کوں بھئی؟ ہݨ حکومت اے چاہندوں جو جیڑھا پاکستان دا خیر خواہ بݨے، ہاں، ایمان تے چلے، آپ دے پاکستان کوں ݙیکھے، مہنگائی پوری کرن۔ جی ہاں۔ جو نصیب عوام دی، مسلمان دی، بالکل، ہمدردی کرن، لُٹ لُفرائی کنوں بچاون۔ بالکل۔ چورا چکاری کنوں، ہر شے کنوں، ہاں تے۔ جی ہاں۔ او مسلمان تاں ہووے نا، کہنا خیر خواہ ہووے، ہاں تے۔ جی ہاں۔ یا مہنگائی تاں ہر ڳئے تے، توݨی 1000 روپے کہندن پٹرول تاں پویسن۔ بالکل۔ نہ پوے تاں رناں والا رناں کٹیسن، ہاں تے۔ ہݨ گزر بسر کیویں تھیندے گھر دا؟ بس گزران ہݨ جیئں اللہ تے رکھے نبی اساں روزی تاں ملݨی ہے کہیں طریقے۔ رات کوں اللہ تے کھویندے والا سویرے اٹھیندے کھویندے۔ بالکل۔ شاباش ہے اللہ دے جو بݨائے۔ مہنگائی تاں ہݨ توں آپ سیاݨا ہی ہے۔ ہاں، ہر کوئی اللہ انہیں دا کوئی مجبوریاں ہوسن۔ غریب عوام مردی پئی ہے۔ جی ہاں۔ روٹی 5 روپے دی کرن آکھدن۔ بالکل۔ تہاݙا ماما کیویں سرکل چلدا پئے؟ ساݙا سرکل ایویں سئیں دیگڑے موندھے تھئے پن۔ ہائے ہائے۔ اللہ دے کرم نال۔ یعنی کہ اے مہنگائی سر گھن ڳئی ہے، مہنگائی بڑی ہے۔ ٹھیک ہے۔ بڑی عروج تے مہنگائی چلی ڳئی ہے۔ بالکل۔ تساں اڳی تے کیا پیغام ݙیوݨ چاہندے ہو وزیر اعلیٰ صاحب کوں یا؟ وزیر اعلیٰ صاحب سستائی کرن، مہنگائی بڑی تیزی رفتار وچ ویندی پئی ہے۔ جی ہاں۔ تیل سستا کرن۔ جی ہاں۔ اٹا سستا کرن، دال سستی کرن، اساں ہوٹل اندر پکاؤں تے کھواؤں۔ ہوٹل تے ہݨ ماشاءاللہ روٹی پکیندو تساں، ماشاءاللہ ہوٹل دا کم کریندو۔ پہلے عوام ڈھڳ امدی کہ ہݨ عوام ڈھڳ امدی ہے؟ پہلے عوام امدی، ہݨ امدی کئی کا نہیں۔ مہنگائی جو تھی ڳئی ہے۔ کلو دال پکا تے سارا ݙینہہ چلیندوں۔ مہنگائی دی وجہ توں عوام نہیں امدی۔ 10 روپے دا کجھ نہیں امدا۔ بالکل۔ دال آ تاں سئیں دور ہی کیا نا، 50 روپے دی کجھ نہیں امدا ہݨ۔ ہݨ 100 روپے دا کجھ نہیں امدا۔ ہاں سئیں، بھائی جان، طبیعت ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے، شکر ہے رب دا۔ مہنگائی دے بارے میں؟ بس ایہی پیسے کمائن سے، سارا ݙینہہ گزر ڳئے۔ سارے ݙینہہ اچ ایہے پیسے کمائے؟ ایہے پیسے کمائن سے، ہݨ کیا کروں ہنیں کوں، کیݙے گھنوں؟ گھیو گھنوں، کھنڈ گھنوں، چاہ گھنوں، کیݙے ونڄوں اساں؟ بالکل۔ پٹرول کنوں موٹر سائیکل گھر کھڑا چھوڑے سے۔ سائیکل ہن پہلے، او ہݨ سائیکل گھنݨ ویندے تاں 20,000 روپے منگدے ہن۔ بالکل۔ ہݨ کیا تے چڑھوں ولا، ہݨ پیدل ہی آوݨا پوندے سئیں۔ بالکل۔ ہݨ اتنے پیسے دا تیل پواؤں جو کہ موٹر سائیکل گھر کھڑا کر ݙتے سے۔ بالکل۔ تیل پواؤں، کیا کروں؟ نائی دا کم کریندو؟ جی ہاں۔ تے ہݨ کیا کروں ولا، کیݙے ونڄوں اساں؟ ایہی پیسے ہݨ گھیو گھن ونڄوں، کھنڈ گھن ونڄوں، کیا گھن ونڄوں؟ نہیں، کیا مہنگائی، کیا دی مہنگائی؟ مہنگائی ایہو گھیو، کھنڈ، چاہ، ایہو مہنگی تھی ڳئی، ٻیا ہو نہ تاں ایہو ہی ہے، ٻیا کیا گھندوں اساں کرے؟ راشن پاݨی یعنی کہ مہنگا تھی ڳیا۔ سارا راشن پاݨی مہنگا تھی ڳیا، ٻیا کیا نا۔ ہݨ اساں تاں روڈ تے آکھدن ٻیا ہوئے کیا نا۔ نہیں، او تاں آکھدن عمران خان صاحب مہنگائی کر ڳئے۔ بس سئیں، او کیا کر ڳئے؟ ہݨ تاں تباہی تھی ویندی ہے، ہݨ تاں ٻیٹھوں چھے روڈ تے کنے نکتے دے۔ ہک ٹائم کھمدوں، ٻئے ٹائم ٻیٹھے رہندوں۔ کیا ریلیف چاہندو تساں؟ بس ایہو مہنگائی گھٹ کرے، ٻیا کیا کرݨ چاہندو؟ اساں کوں کوئی انعام تھوڑا ݙیسن۔ ایہی بس، ایہو ٹکر پاݨی سکھا ہووے، بس ایہو ہی ہووے اساں کوں۔ بالکل۔ ہاں؟ ٻیا کیا کروں اساں کہنا سے، ٻیا اساں کوں کیڑھا انہیں ݙیوݨے کجھ۔ کریندے آپ ایسے، ایہو تاں الیکشن امدے نا، اساں سارا کجھ تہاݙا کر ݙیسوں، ایں کر ݙیسوں، تہاکوں سکھا کر ݙیسوں، اے کر ݙیسوں۔ ول کریندے کجھ کونی۔ کوئی کیا کریندے نے، ولا پچھے آمدے نے، ولا بعد آکھدے نے، ون دفعہ تھی، ولا پچھدے کونی۔ اڳے کوئی کہیں دا مر پوے تے پہلے آئے ٻیٹھے ہوندے نے۔ ہاں۔ ہݨ کوئی مر پوے تے ٹپ ہی کوئی نہیں امدا، کہنا سے، جیں ویلے کوئی مہنگائی تھی ونڄے، اے تھی ونڄے۔ ظلم کیتی کھڑے، ہݨ کیݙے ونڄوں اساں؟ بس۔ اے بھائی جان اپݨے صادق بھائی ہن جو کہ کافی پریشان ہن، ایݙوں ماما تھی ڳیا، اے سارے تازہ روزی والے بندے ہن، ہاں۔ کافی حد تک پریشان ہن روزی دے حوالے نال۔ تاں اے وزیر اعلیٰ صاحب کوں یا ولا ہووݨ والے بادشاہ صاحب کوں یعنی کہ ریکویسٹ کریندن کہ جیڑھا ہے راشن پاݨی دے وچ کم از کم اساکوں ریلیف ݙتا ونڄے، راشن پاݨی جیڑھا ہے اساں ٻالیں دا گزر بسر صحیح طریقے نال کر سکوں۔ ایویں سئیں، ٻیا کوئی جی، تہاݙا پیغام؟ پچھوں سئیں آکھے زیادہ کوئی امدا پئے، امدا پئے، اساں کوئی اتھاں ٹکا نہیں ملدا، حالانکہ کیݙے امدا پئے، کیݙے ول ویندے۔ آکھے اٹا ݙتے نے۔ اٹا کوئی ککھ خدا دا نہیں ملیا ڳیا نا۔ مفت ݙتے نے۔ کجھ نہیں ملیا، اتھاں 5 روپے نہیں ݙیندے کہیں کوں۔ اچھا۔ یعنی کہ او جیڑھے بندے کوں ݙیندن، آپ دے ریفرنس والے کوں ݙیندن، لوکل بندے کجھ کائنی ݙیندے؟ کوئی نہیں ݙیندے، کجھ نہیں ݙیندے۔ تہاݙا پیغام پڄیندوں، اللہ رحمت کریسے، اللہ کریسے کوئی سستائی کرے۔ بھائی اللہ کرے سستائی کرے۔ اللہ پاکستان دا حامی و ناصر ہے۔ جی ہاں۔ تیرے تھوڑے گھر دے 100 گھر جھڳائے۔ جی ہاں۔ اتھاں آ ویسن انشاءاللہ، عمران خان کوں ووٹ ݙیسن۔ چوکھے گھر ہن؟ 100 گھر ہے۔ ٹھیک ہے۔ جوان سارے ویڈیو بھر تے ٹھوک رہے۔ خالی عمران خان کوں ووٹ ݙیسو؟ ہاں، خالی عمران خان کوں۔ بالکل، بالکل۔ لیکن او تاں مہنگائی کر ڳئے، کیویں تساں؟ مہنگائی کیتی ہے، اے شہباز شریف۔ اچھا۔ اوں نہیں کیتی، ایں کیتی، اٹا نہیں لبھدا، کوئی شے نہیں، پاݨی ترے مرتبہ مال روہی اچ۔ او تاں آکھدن کہ مہنگائی عمران خان صاحب کر ڳئن۔ بالکل عمران کون کیتی، اوں کیتی ہے۔ توں آپ تے 100 جھڳا۔ یعنی ہݨ وی تساں مطمئن ہو کہ عمران خان صاحب کوں ووٹ ݙیسو؟ عمران خان کوں ݙیسوں انشاءاللہ ووٹ۔ سوچ گھنو۔ سوچیا پیا ہے، سرِ عام ݙیسوں، ہر گھر تے ݙیسوں۔ ہاں، 100 جھڳا توں آ، میں بھرا کے ویڈیو ٹھوک رہے۔